Fishing na naman tayo guys. Fishing. Samak. Fish. इंशाल्लाह हासिल समक ज़्यादा Enjoy guys. इंशाल्लाह اليوم guys. اثنين مصر سوا في الكايرو. اوكي زحمة زيادة. طريق تريلا زيادة. Mina nasa fishport ulit tayo guys. Ang daming truck na nakapila eh. Sana makadami tayo ngayon. Nakarang linggo hindi tayo maliliit yung nakuha natin guys. 3 piraso na maliliit. Bait and wait lang tayo. Gabi naman eh. Sa Ibrahim? ويش صح؟ أول صغير بس أسأل صح؟ ايوه صغير إن شاء الله اليوم كبير؟ 1 كيلو صح؟ دولفين لا حوت baka dolphin daw mahuli ngayon guys. اوكي دولفين اوه مية عليه. شوف مرة ما في مويه. شوف كثير نفر يمسك هذا. كلنا فرتحت. ايوه كلنا فرتات. مية عليه. شوف هنا قريب في سمك زيادة. هذا لا ان شاء الله رو ما في رو زيادة. رو آخر هنا في كثير نفر آخر كله نفر عليه. شوف لا ان شاء الله في سمك زيادة اليوم. ممكن عشان يوم خميس. رو هني آخر ما في هنا. بعيد عند اليوتيوب. يوتورن في يوتورن سوا هنا شوي قدام بس. رو هنا ما في هنا. Dito na tayo guys. Dito na tayo guys. بحفل يا Ito na كلب. spot natin dito kan. بحفل يا كلب يا ابن الكلب. يلف. Pilipini. قدام هاني. شوية قدام هاني شوية قدام. أيوة شوية قدام هذا يوتورن. هذا في كبير سيارة شوية قدام بس خلاص. أيوة وين هذا يوتورن هذا؟ اوف هذا هناك. هذا لا يوتورن لسه صح؟ نفرات ما في الحالة كده ما فحص. خلاص وقف هنا خلاص عشان هذا يوتورن صح؟ خلاص خلينا نتراي هنا. Ito tayo guys. Ito na tayo guys sa spot guys. Fishing spot natin guys. Sana makahuli tayo guys. Makadami tayo guys. Ito na guys. Woo! Ano honey? Mia. مية Hindi masyado maano yung tubig guys. Tama-tama. Mia. Inshallah. Asal. ان شاء الله 100 اليوم. Tama-tama lang yung tubig guys. Hindi masyado malalim. Masyado mapabaw. Sana makadami tayo. Yun lang guys. طيب يلا كوجي يلا العب يلا. العب يلا. Dito na tayo guys sa ating spot. Sa spot na tayo guys. Natin. Handa na natin yung... Oh, hadag samak. Yalla. Yan na kursi. Hada na kursi. Yan na fi hada. Dala tayo ng upuan guys kasi mas ganda na yung may upuan tayo para pupulan tayo. Yan. The best yan. May upuan tayo guys. Yan the best yan. Upuan tayo. إبراهيم هذا أجنا هذا طويل هذا أنت صغير. هذا سمك. بصوا
هذا سمك شنو؟ Oh, sarkitin na. Ayaw. Gusto na rakit. وين هذا بالصور؟ تمشي بعد عقال؟ Sagir sagir ha? ما في زيادة. sagir sagir بس. لا لا ما في موجود ما في موجود هنا. هذا هنا. هذا هنا. اوه كثير فايدة هذا كرسي. هذا كرسي التشيل ده. بعدين هذا في قماش. بعدين انت يبقى بس sagir sagir. هذا بعدين هذا سمك حس الوضع بارد كده بعدين هو مبسوط. ما في زيادة. شوي شوي. ايوه كده 100 يا ابراهيم. مظبوط. مظبوط يا ابراهيم. أبي أنا حاصل وحاصل كويس صح؟ ايوه ممكن برضه احصل سرعه. أيوة كرم سمسم واحد. ايش هذا؟ هذا في كسر من هنا. والله ما من في. هنا من هنا. أيوة. إبراهيم شوف أنا كيف هذا أودي عشان هذا حديد ما يجي يضرب هنا ويضرب هنا خلاص كربان معنا. لازم هذا بعيد زيادة. لازم أنت سوي كده بس سوي بس كده شوف عشان هو ما بيجي يعني بس انا ابغى اركب هذا. صورة أكيل. شوف ركب ربي. يا ربي كل صورة أكيل هو. أوف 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 أوف. شوف صورة أكيل. خلاص ما في مشكلة أنا أربط ما في مشكلة. واحد اكل والثاني ما في اكل. ها شوف هو أكيل صورة أنا أوديه هو كثير موجود إن شاء الله أنا هحصل. أنت حاصل لبيل. أيوة بسم الله. Angkas natin guys. Madaming isda guys. Ang liliit. Aywa. سمك ايش غربان. Samak ikarban sa? بس بينا بار أكيل معنا ما مشكلة يجي هذا حصل بعدين. هاي هلا تاينا هولي جايز. ما في سمك يا رشيد. في كثير يعني. بس خلاص أنا ممكن أنا أنزل أنا يمسكنا نو. تحت. صديق حمزة المحترم هو اللي ضبط وحرس هنجيب قلة تاني جايز. هنا بس قريب كثير أنت فيها سمك. ما في بيت زيادة إبراهيم. في برضو هنا سمك. Wala pa tayo nahuli guys. Meron tayo nahuli isang maliit guys. Kailangan natin malaki. Fish on guys. Bigat. Fish on guys. Fish on bigat guys. Bigat. Fish on. Ayo fish on. Hani. Kabir hani. Ayo. Guys. Ayo. ايوه هو كذا. Fish on guys. Laki guys. Ada kabir. Hani kabir. ايوه Ano ba? انا راكب الصوره. تصور يا شيخ. Nadali tayo guys. طيب يلا يا إبراهيم. سمكايه اول سمكايه. ان شاء الله هي. هي مالها جايبه دم كده ليه؟ استخدم حلوه. لا في هذا Hadali tayo guys. One down.
Tama guys, malaki-laki na rin. Good size na rin yan. طلع ركب تحت ابراهيم. كيس ركب تحت انا شوف. ركب هنا. لكي guys. بس يا Kaya mga ليفا sa fishing guys. هذا One down guys, one down. ها. شوية ما في كرب. ايوه ما في انا كرب. اكلم انت بالراحه اشتغل. ايه. هذا كله خربان قصه يا اخي انت شوان هذا ركب بحر. دقيقة. انا اركب هنا ميه عشان ما كربون أسوي ما شيء. في انت تيجي جيب انا اسوي. ما في فايده هذا انا ارمي ما في فايدة؟ ما في فايده انا معلوم ايه. خلاص ما في يرمي. عشان سمك يجي خلاص يرمي قريب سوا. معلش متعوره بص One down guys. Nag-operate yung camera natin, pinatay muna natin. Nakaisa na tayo guys. Isang good size na malakapas guys. Tapos mga maliliit, mga bugaong yung iba guys, binalik natin. Kukulit eh. Hindi naman yung target natin. Ano na yung kain natin guys. Kinain na to. Wala na oh. Sabi na eh. Namis na kagad ng Nain na kagad ng alimangasag guys. Parang naligaw lang yata yung isang ano guys, malakapas na malaki, wala nang kasama. Meron pa yan. Kung ayaw, meron pa yan. May kasama pa yan dyan. Tiwala lang. May kasama pa yan dyan. Yan guys. Wah, Ali, ada. Yan guys, natatas ako na. Tiwala lang, meron yan. Mababa na yung short natin ah. هذا ها؟ حبه وين؟ هوك؟ هيا ركب هنا. هذا ممكن هذا قنا أول. صغير أيوة هذا صغير هذا يبقى هذا. هذا قنا ممكن أول. ركب بس هنا سوا هذا. أيوة. شنطة مع منتخب مصر خدش معنا ابو الصحاب عامل ايه يا رب تكون كويس حابب اشكرك Guys. Nalusutan tayo guys. مصطفى شوبير طبعا بس انت كنت بتلعب برجلك هنا لا ده هو احسن مني 1000 مره برجلي لا ما شاء الله عليه لا مصطفى حارس مرمى Patay na di pa nasusundan yung huli nating malaki guys. Di pa tayo nasusundan, meron pa yan. Isusunod pa yan guys. Relax lang. Yan. Ito naman tayo guys. Ito naman tayo guys ng hipon. Ito yung pampain. Ano tayo guys. عشان كده ما في كده. طيب يلا ابراهيم يلا ابراهيم واحد باسل ها بس يجيب يسيب. لا هذا اثنين يد. اثنين يد هذا اكيد انا اشوف. ثلاثة بس سمسم هذا. واحد حبه بس ثلاثة بس سمسم هذا كويس هاني صح؟ أوه. امسك لا ما في هذا ما في. ممكن هذا اثنين يد ما في. ايوه مش كده. يا لا ترزق ايه مين بروين الين هاني ها الين مين بروين بوس هنا هذا فوق كاس عالم لسه ما في لسه الساعه 11 11 يوم
هذا لازم انا اسمع هذا جو مره هذا فرنسا سوا هذا مره جو 2 نفر المغرب. والله هذا اتنين قوي ها ايوه مره 2 جو المغرب اسرائيل المغرب فرنسا. المغرب كانت ممكن بين المغرب يعني ممكن المغرب يجي بوس مرة قوي فرنسا. Bismillah, dito lang tayo guys sa malapit guys. Nandiyan lang yung isda eh. Nandiyan lang yung isda sa malapit eh. Dapat doon tayo kanina pala nagbato. Dito tayo nakahuli. Isa pa. Maliliit. Nanginginig yung ano natin. Nanginginig yung rod natin. Dapat yung isang biglang hila guys. No? Yun yung malaki yan eh. Ini بشرب مويه والله. لكن ما نتابعه الآن على الشاشة بشرب مويه من منطقة بيجيش. في إيران شهر جنوب شرقي أمريكا ضربت إيران. كما والله؟ في هذا الفيديو. أمريكا ضربت إيران. الأصوات الحقيقة تبدو قوية جدا لهذه الضربات ويبدو Hindi na talaga nasundan yung ano natin guys. Hindi na nasundan yung huli natin. Yung spot natin guys. Dala tayo ng upuan yan. Meron tayong dalang upuan. Hindi masyadong ano. Hindi masyadong pagod guys. لا ما في موج الحين موج يجي شويه بس الماء عاليه. Alin mo ya din nagis alin. يجي ناقص الحين. ما مشكلة انت بس هنا معنا. انت ما بيرو برا انت بس هنا. خذ هذا انت هذا انت. قبول زياده. وين هذا سكوتر؟ مين هذا بنت؟ بدوره. غير صحيح. نمشي بالثاني خلاص هذا هنا شوي قدام. بس ممكن هنا كبير كبير ان شاء الله. guys. Sinabitan guys, may sinabitan guys. Ano? Guys, ito naman guys. Ibrahim! Ibrahim! كويس أحمد صح؟ مظبوط. Tingnan muna tayo guys. Balik na lang tayo, medyo tumal yan. Kumusta nang gamamit ng lure guys. Kaso madilim eh, wala tayong ano eh. Wala tayong luminous na ano eh. May luminous tayo dyan. ها؟